آفریده شدم برای علی، تا بیفتم به دست و پای علی. این که ما از چه آفریده شدیم، علتش هست خاک پای علی. 100,000 آفتاب می‌ریزد با تکان خوردن عبای علی. هم علی می‌شود علی خدا، هم خدا می‌شود خدای علی. به جز از علی نباشد، به جز از علی نباشد به جهان گره‌گشایی. طلب مدد از او کن چو رسد غم و بلایی. ز ولای او بزن دم که رها شوی ز هر غم. سر کوی او مکان کن، بنگر که در کجایی، بنگر که در کجایی. علی ای حقیقت حق، علی ای ولی مطلق، تو جمال کبریایی، تو حقیقت خدایی. اهل عشق این شهریاری، غیرت این آیینه‌داری، سجده اوسته گون چیخینجا ائیله‌ین شب زنده‌داری. چلچراغ محفل عرفانی‌دیر، مولا جانانی‌دیر، مولا نور جاویدان علی‌دیر، معنی ایمان علی‌دیر. جان نثار مکتب قرآنی‌دیر، مولا جانانی‌دیر، مولا لنگر فلک شرافت، رهبر ملک عدالت، سؤزلری دریای حکمت، گؤزلری صهبای رحمت، رهبران امت اسلام سروردی، عدل مصوردی، نور جاویدان علی‌دیر، معنی ایمان علی‌دیر. خورشید منور جهانی مولا، درمانگر درد خستگانی مولا. یا علی جانم، مولای من، آقای من، این عید غدیر خم مبارک بادت. آقای تمام مؤمنانی مولا. آقای برای تمام مؤمنانی مولا. به به. ساغ اولاسینیز. ممنونم آقای خدایی. سلامت اولاسینیز. الله تعالی بو عشقی همیشه کؤزرلندیرسین. ان‌شاءالله. بو عشق یاندیران دئییل. بو عشق نفس وئرندیر، حیات باغیشلایاندیر، زندگی وئرندیر. نه قدر لذت آپاریرسینیز مولا علی علیه‌السلامدان اوخویاندا؟ باخینیز، حضرت علی ابن ابی‌طالب علیه‌السلامین عشقی هر قلبیده کی واردی، واقعاً صفالی اوره‌یی واردی او شخصین. بلی. و عشق‌بازی ائله‌ییر اهل بیت علیهم‌السلاملا، مخصوصاً خاص‌الخاصه منیم اؤزومون شدید شدید علاقه واریمدی حضرت علی ابن ابی‌طالب علیه‌السلاما و واقعاً زندگی ائله‌ییرم بو شعرلرله و عشق به اهل بیت و حضرت علی ابن ابی‌طالب علیه‌السلام. گاهدان عشق، گاهدان محبت، گاهدان بیر علاقه اینسانا مسیر وئریر، جهت وئریر. قطعاً اؤزو. اوندان سونرا مقصدی گؤرسدیر و بو دا او مقصدی گؤرسدن و هدفه چاتدیران عشقیدیر، محبتدیر، علاقه‌دیر. قطعاً اهل بیتین یولو هدفه چاتدیران بیر یول. بلی، مطمئناً. التماس دعالاریمیزدیر، ان‌شاءالله بیزلری ده یاددان چیخارتمازسینیز. سلامت اولاسینیز. بالاخره، بایاقلار عرض ائله‌دیم، گرامی اولان دوستلاریمیزین حضورونا هره به نوعی او عشقین و ارادتین ایسته‌ییر ساحت مقدس